بۈيۈك ئىمپېرىيە، قۇدرەتلىك دۆلەتلەرنىڭ ياراتقۇچىلىرى ئىدۇق. بۈگۈن ئاسارەت ئاستىدا جان تالىشىۋاتىمىز. شانلىق مەدەنىيەت، ئۇلۇغ كەشپىياتلارنىڭ ئىجادچىلىرى ئىدۇق. مانا بۈگۈن مىللەت سۈپىتىدە زور خەۋپكە دۇچ كېلىۋاتىمىز. ئەمما بولمايدۇ دۇنيادا باقىي ھۆكۈمران، مەڭگۈلۈك قۇللۇققا ئەسىر مىللەتمۇ. بۇ ئاددىي ھەقىقەت، ئۆزگىرەر دەۋران، يوقىلار بىزدىكى خارلىق، ئىللەتمۇ. دۈشمەننىڭ قۇدرەتلىك قورالى بولسا، بىزنىڭ قۇدرەتلىك ئىرادىمىز بار. دۈشمەننىڭ مىليونلاپ ئارمىيىسى بولسا، بىزنىڭ تىز پۈكمەس جاسارىتىمىز بار. دۈشمەننىڭ مىلياردلاپ نوپۇسى بولسا، بىزنىڭ ھەممىگە قادىر خۇدايىمىز بار. بىز يوقالمايمىز ۋە ھېچكىم بىزنى يوقىتالمايدۇ. قارشىلىقىنى يوقاتمىغان مىللەت مەڭگۈ يوقالمايدۇ. گەرچە تەقدىرىمىز تۇز سۈيىدەك ئاچچىق بولسىمۇ، خىتاي تاجاۋۇزچىلىرىنىڭ زۇلمى يەلكىمىزدە تاغدەك بېسىپ تۇرسىمۇ، خەلقىمىزنىڭ ئەركىنلىك، ھۆرلۈك يولىدا ئېلىپ بېرىۋاتقان كۈرەشلىرى توختاپ قالغىنى يوق. مىللىتىمىزنىڭ پىداكار جەڭچىلىرى ئىسسىق قانلىرى، ئەزىز جانلىرى بىلەن مۇستەقىللىق كۈرىشىمىزنى ئۈمىدلەرگە ۋەسلە قىلىۋاتىدۇ. باتۇر ئۇيغۇر پەرزەنتلىرى بىرى ئۆلسە، مىڭى ئىز بېسىپ چىقىپ، خىتاي مۇستەملىكىچىلىرىگە قاقساتقۇچ زەربە بېرىپ، ئۇيغۇر مىللىتىنىڭ مۇستەقىللىق ئىرادىسىنىڭ مەڭگۈ ئۆلمەيدىغانلىقىنى دۇنياغا جاكارلاۋاتىدۇ. تارىخىمىزدا ياشىغان ئۇيغۇر خەلقىنىڭ ئوت يۈرەك شائىرى، ۋەتەنپەرۋەر ئىنقىلابچىسى ئابدۇخالىق ئۇيغۇر ئەنە شۇنداق پىداكار ئەزىمەتلىرىمىزنىڭ بىرىدۇر. خەلقىمىز ئۆز مىللىتىنىڭ ئەركىنلىكى، ھۆرلۈكى يولىدا قۇربان بولغان شېھىتلارنى مەڭگۈ ئۇنتۇمايدۇ. ئابدۇخالىق ئۇيغۇرنى ئۇيغۇر مىللىتى ئەبەدىي ياد ئېتىدۇ. ئاھ، بۈگۈن كېتىپسەن دۈشمەن قولىدا، يىگىتلىك غۇرۇرۇڭ، ۋىجدانىڭ بىلەن. كۈرەش قىپ ئاداققىچە ئەرك يولىدا، باش ئەگمەي قۇللۇققا ئىمانىڭ بىلەن. كېلىدۇ بىز كۈتكەن شۇنداق بىر كۈنى، بىرگە مىڭ ئالىمىز ئەنتىڭنى ھامان. قانخۇمار جاللاتنىڭ ئۆچكەندە ئۈنى، شادلىنار روھۇڭمۇ، بولغايسەن ئامان. زۇلمەتكە كۆمۈلگەن مىسكىن باغلىرىم، زارىقىپ باھارنى كۈتمەكتە ئەنە. سۈكۈتكە چۆمۈلگەن تەڭرى تاغلىرىم، ھۆرىيەت، ئەرك دەپ تەۋرەيدۇ يەنە. ئاچىل، ئويغان. تامادە، ئۇخلاپ چۈش كۆرگەنلىك. سەن چەنتۇلارنىڭ ئويغانغىنىنى بىر كۆرۈپ باقاي. جىنايەتچى ئەپ كىرىلسۇن! جىنايەتچى ئەپ كىرىلسۇن! قويۇۋەت! ئۆز يولۇمنى ئۆزۈم تېپىپ ماڭالايمەن. سەنلەردەك كۆزلىرىمنى چاپاق باغلاپ كەتكىنى يوق. قوزغىلايلى ئەمدى بىز، ئەل-يۇرت، ۋەتەن خار بولمىغاي. ھەر يۈرەك تارتىپ ئازاب، دەردكە مۇپتىلا بولمىغاي. يول ئاچايلى مەرىپەت ۋە ھەققانىيەتتە چىڭ تۇرۇپ. كىم سائادەت ئىزدىسە، نادانغا خۇشتار بولمىغاي. ئابدۇخالىق ئۇيغۇر دېگەن سىز بولامسىز؟ شۇنداق، ئابدۇخالىق ئۇيغۇر دېگەن مەن بولىمەن. ئاچىل ئويغان دېگەن شېئىرنى سىز يازغانمۇ؟ شۇنداق، مەن يازغان. بۇ شېئىرلار ئارقىلىق نېمە دېمەكچىسىز؟ باھار بولۇشىنى، گۈللەرنىڭ ئېچىلىپ تۇرۇشىنى ئىستىمەكچىمەن. ئابدۇخالىق ئەپەندى، سىز نازانلىق قىلىۋاتىسىزغۇ دەيمەن. نېمانداق بۇنداق يوقىلاڭ خىياللار بىلەن ئۆزىڭىزنى ئوتقا چىتىدىغانسىز؟ ياش ئىقبالىڭىزغا ئېچىنمامسىز؟ خەلقنى نادانلىق ئۇيقۇسىدىن ئويغىتىشقا، گۈللەرنىڭ ئېچىلىپ تۇرۇشىنى ئىستەپ خىيال قىلغانلىق ھەرگىزمۇ ئەرزىمەس خىياللار بىلەن بەند بولغانلىق ئەمەس. قۇرۇق كىشەنلىرىڭىزگە باغلىنىپ، 1000 يىل ياشىغاندىن ياشلىق جېنىمنى تەقدىم قىلىشنى ئەۋزەل دەپ بىلىمەن. ئابدۇخالىق ئەپەندى، سىز نادانلىق قىلىۋاتىسىزغۇ دەيمەن. باياشات تۇرمۇش، گۈزەل يار، مەنسەپ، مەرتىۋىنى تاشلاپ، نېمە ئۈچۈن ئەجەل پۇراپ تۇرىدىغان بۇ يولغا پۇت ئېسىپ قالدىڭىز؟ ياشلىق بارىڭىزغا ئېچىنمامسىز؟ ئۆز خەلقىنى نادانلىق ئۇيقۇسىدىن ئويغىتىشقا، ئەركىنلىك، ھۆرلۈك ئۈچۈن كۈرەش قىلىشقا ئۈندىمىگەن ئىنسان ھايۋان بالىسىدىن پەرقسىزدۇر. شۇڭا مەن ئۆز ئەقىدەمنى تۇغۇلغان بولساممۇ شادلىق يولىغا، ئالدىم ئەل يۈرىكىنى قورقماي دولىغا. مەن ئىزدەپ ھەقىقەت، ئەركىنلىك پەقەت، چۈشتۈم شۇم ياۋلارنىڭ ئىپلاس قولىغا، دېگەن مىسرالارغا يىغىنچاقلىغان. ئابدۇخالىق ئەپەندىم، نادانلىق قىلماڭ. مانا قاراڭ، ما بىزنىڭ توختى موللا دۆلەت ئارمىيىسى ئۈچۈن خىزمەت كۆرسەتكەنلىكى ئۈچۈن باياشات تۇرمۇش، مەنسەپ، مەرتىۋىدىن بەھرىمەن بولۇۋاتىدۇ. سىزمۇ بوينىڭىزنى ئازراقلا ئەگسىڭىز، مۇشۇنداقلا راھەت-پاراغەتنى ئالاۋاتىپ بولمامسىز؟ شۇنداق، ئابدۇخالىق ئەپەندى، سىز شېڭ دۇبەنگە تۆۋە قىلىپ، گۇناھىڭىزنى شېڭ دۇبەنگە تۆۋە قىلىپ، تۆۋە قىلسىڭىز، راھەت-پاراغەت تۇرمۇشىڭىزنى يەنە كەچۈرۈۋالالايسىز. بۇنداق ئىپلاسلىق سەندەك چوشقا گۆشىگە ھالال دەپ پەتىۋا بېرىدىغان خائىن موللىلار بىلەن كەتسۇن. سەنلەرنىڭ ئۆزلىرىڭنى موللا دەپ ئاتىۋېلىشىڭ ئابدۇقادىر داموللامدەك ھەقىقىي پېشۋالىرىمىزنىڭ روھىنى قورۇيدۇ. سەن ئىپلاسلىق بىلەن ئېرىشكەن بۇ ئورۇندا تۇرۇپ، ماڭا نەسىھەت قىلساڭمۇ، ئەمما مەن پاك ۋىجدانىم بىلەن غالىبمەن. شۇڭا سېنىڭ خائىنلارچە قىلغان بۇ نەسىھەتىڭنى رەت قىلىشقا ھەقلىقمەن. ئابدۇخالىق ئەپەندى، بىز ئۇيغۇرلاردا «ئېگىلگەن باشنى قىلىچ كەسمەپتۇ» دېگەن سۆز بار. سەن ئىپلاس، ناپاك ئايىغىڭ بىلەن بۇ گۈزەل زېمىننى بۇلغىدىڭ. قانداق قىلىپ ئۆزۈڭنى ئۇيغۇر ئەۋلادى ھېسابلىيالايسەن؟ ئابدۇخالىق ئەپەندى، قىلىچ دېگەن ئوق بەكمۇ رەھىمسىز. بويۇنغا قىلىچ تەگكەندە پۇشايمان قىلىپ قالارسىزمىكى؟ توختى موللا، بىلىپ قوي، ۋىجدان بىلەن ياشىغان ئىنسان شېرىن جاننىڭ مەھرىدىن كېچەلەيدۇ. ئۇيغۇر ئوغۇللىرىدىن بىرسى ئۆلسە، مىڭلىغان، ئون مىڭلىغان ئۇيغۇر ئوغۇللىرى قايتىدىن قوزغىلىپ، ئەركىنلىك ئۈچۈن كۈرەش قىلىدۇ، ۋەتەننىڭ تەقدىرى ئۈچۈن جاندىن كېچەلەيدۇ. قان بىلەن ئويناشقانلىق، جان بىلەن ئويلاشقانلىق. ياخشىراق ئويلىشىپ باقسىڭىز بولامدىكىن، ئەپەندىم؟ يولۋاس ئىزىدىن، يىگىت سۆزدىن قايتماس. مېنىڭدىن ۋۇجۇدى رەزىللىك بىلەن تولغان توختى موللىدىن كۈتكەندەك جاۋاب كۈتىمەن دەپ خىيال قىلما. نېمە دېگەن جاھىل، نېمە دېگەن قورقۇنچلۇق! ئابدۇخالىق ئەپەندى. يوقال، نومۇسسىز ئىت! ناپاك ئايىغىڭ بىلەن بۇ گۈزەل زېمىننى بۇلغىما! شېڭ دۇبەن. مانا سەنلەر، توپىلاڭچىلار، ئويغان، ئويغان دېسە ئۇخلاپ كېتىشتىڭ. مانا سەنلەرنىڭ كاساپىتىدىن ھازىر پۈتۈن تۇرپان دىيارىغا ئوت كەتتى. سەنمۇ بۇ ئوتنىڭ ئىچىدە كۆيۈپ كۈل بول. يوقال، چەنتۇ! ئابدۇخالىق، شېڭ دۇبەن، ئۇنداق قىلمىسىلا. شېڭ دۇبەن، ئازغىنە مال دۇنيانى، ئازغىنە مەنپەئەتنى دەپ، ئۆز قېرىنداشلىرىڭنى ئۆلۈمگە تۇتۇپ بەرگەن سەندەك مەكتۇپنى ماڭا ۋاپا كېلەمتى؟ ئۇنىڭدىن بالدۇرراق جەھەننەمگە سەپەر قىلغىنىڭ ياخشى. جاللات، ئاچىقىپ كېتىڭلار، كاللىسىنى ئېلىڭلار. يوقال! شېڭ دۇبەن، بىر قوش قېنىم ئەكەلسە، شېڭ دۇبەن، شېڭ دۇبەن. ئابدۇخالىق ئەپەندىم، ياخشىراق ئويلىشىپ باقسىڭىز بولامدىكىن؟ ئاقىۋىتىڭىز ما توختى موللىدەك بولۇپ قالمىسۇن يەنە. شېڭ زېخۇي، ئېچىلغان گۈل سولىدۇ، تۇغۇلغان ئادەم ئۆلىدۇ. ئەمما مېنىڭ ئۆلۈمۈم توختى موللىنىڭكىدەك نالە-پەرياد ئىچىدىكى شەرمەندىلەرچە ئۆلۈم ئەمەس. ئۆز خەلقىنىڭ ئەركىنلىكى، ۋەتىنىنىڭ ئازادلىقى ئۈچۈن ئۆلۈش سەندەك ئىتلارنىڭ ھاياتىدىن مىڭ ھەسسە تاغا قىممەتلىكتۇر. خۇمپەڭ، سەن تېخى جىنايىتىڭنى بىلمەيدىكەنسەن-دە. سەنلەر نادامەت، جاھالەتنى تەرغىب قىلىپ، خەلقنى ئەركىنلىكتىن مەھرۇم قىلىشتىڭ. بۇلار ھەققانىيەت بولۇپ، مېنىڭ ئىلىم-مەرىپەت تەشۋىق قىلغىنىم جىنايەتمىكەن؟ سەنلەرنىڭ بىگۇناھ خەلق ئۈستىدىن يۈرگۈزگەن قىرغىنچىلىقلىرىڭ، ئۇلارنىڭ سەنلەر ئۈچۈن تۆككەن بىھۇدە ئەجرى مېھنەتلىرىنىڭ جاۋابىمۇ؟ سەنلەر تارىخ بەتلىرىگە قاباھەت، نادامەتتىن باشقىنى پۈتۈشنى بىلمىدىڭ. تارىخ بەتلىرىنى قانغا بوياشتىڭ. ئاھ، تارىخ! گۈللەنگەن ئالتۇن دەۋرلەر! بالا-قازا، ئاپەت يامرىغان قارا ئەسىرلەر! نى-نى دەريالارنى قۇرۇق ئېقىنغا ئايلاندۇرغان ئاپەتلىك يىللار! مەدەنىيەتنىڭ ئالتۇن بېشىكى قەدىناس دىيار! جاھالەت كىشەنلىرىگە قىلىچ ئۇرۇپ ئالغا ئىلگىرىلىگەن ئارسلانلارنى، ئىلىم-مەرىپەت چولپانلىرىنى يېتىشتۈرگەن بوغدا ئاتا! ئاغزىڭ بېقىپ سۆزلىسەڭ بولامدىكىن، چەنتۇ؟ چەنتۇ ئەمەس بىز، ۋىجدان بىلەن ياشىغان ئۇيغۇر ئوغۇزلىرى بىز. شېڭ زېخۇي، سەن خىتايلار شانلىق تارىخىمىزنى ئۆز نەپسىڭنىڭ قانخورلۇقلىرىڭنىڭ قۇربانى قىلىشتىڭ. ياپيېشىل گۈزەل دالىلار تۆمۈر تاپانلىرىڭ ئاستىدا گىياھسىز قاقاسلىقلارغا ئايلاندى. مەدەنىيىتىمىزنى ۋەيران قىلىشتىڭ. تىلىمىزنى يوق قىلىشتىڭ. دىنىمىزنى بۇلغاشتىڭ. ئۇيغۇر خەلقى بۇ تارىخىي قىساسنى چوقۇم ئالىدۇ. خۇمپەڭ، سەن قەيەردە كىمنىڭ ئالدىدا سۆزلەۋاتقىنىڭنى بىلەمسەن؟ بىلىمەن. ناھايىتى ياخشى بىلىمەن. بوينى ئۇيغۇر خەلقىنىڭ قان قىساسى بىلەن بوغۇلغان بىر قانخورنىڭ ئالدىدا سۆزلەۋاتقانلىقىمنى ناھايىتى ياخشى بىلىمەن. تىلىڭنى كېسىپ، تېنىڭنى قىيما-چىيما قىلىۋېتىمەن. تىلىمنى كېسىپ، تېنىمنى قىيما-چىيما قىلساڭمۇ، مەن قەدەم بېسىۋاتقان بۇ كۈرەش ئىرادەمدىن ھەرگىزمۇ قايتمايمەن. سېنىڭ قانخورلۇقۇڭ توختىمىغۇچە، مېنىڭ تىلىممۇ بىر مىنۇتمۇ توختىمايدۇ. جاللات! كاللىسى سېلىنسۇن، قېنى قىيما-چىيما قىلىنسۇن! شېڭ زىخۇي، كاللا كېسىپ قان ئىچىش سېنىڭ ئۆرگەلمەس تەبىئىتىڭ. بۇنىڭ ئۈچۈن ئەپسۇسلانمايمەن. ئەمما مېنىڭ كاللامنىڭ كېسىلىشى بىلەن مەن قەدەم بېسىۋاتقان بۇ كۈرەش ۋارىسسىز قالمايدۇ. قانچە مىڭلىغان ئۇيغۇر ئوغۇل-قىزلىرى قايتىدىن قوزغىلىپ، ئەركىنلىك، ھۆرلۈك ئۈچۈن كۈرەش قىلىدۇ. پات ئارىدا ھەققانىيەت بىلەن تولغان شەرقىي تۈركىستان قۇچاق ئاچىدۇ، ئۇيغۇر ۋىسالىغا يېتىدۇ. ئەي، نان قېپىلار، قاراپ تۇرۇشماي چىقىڭ! ئاھ، ئۇيغۇر ئويغان، ئۇيقۇڭ يېتەر. سەندە مال يوق، ئەمدى كەتسە جان كېتەر. بۇ ئۆلۈمدىن ئۆزۈڭنى قۇتقازمىساڭ، ئاھ، سېنىڭ ھالىڭ خەتەر، ھالىڭ خەتەر. ئاچىقىڭلار! جاللات! ئالانى چاقىرىڭلار، مانا نورۇز ھەقلىق سالام بېرىۋەتسە، ئالدىرىماي ئاچىقاسىلەر. ئاتاسىلەر.